شڪارپور، پاڪستان جي باشعور طلبه تحريڪ انجمن طلبه اسلام شڪارپور جي طرفان سٽي ٽاپ هوٽل لکيدر ۾ مختصر ڪال تي پيغام پاڪستان ڪانفرنس جو انعقاد ڪيو ويو، جنهن ۾ انجمن طلبه اسلام شڪارپور جي عهديدارن، ڪارڪنن شرڪت ڪئي. ڪانفرنس جي صدارت صاحبزاده فضل الله نوراني، جنرل سيڪريٽري انجمن طلبه اسلام صوبائي سنڌ ڪئي. ان موقعي تي مهمان خاص صاحبزاده قاري مسعود احمد قادري، جنرل سيڪريٽري جمعيت علماء پاڪستان ضلعي شڪارپور مولانا خالد حسين حسيني هيا. اڳواڻن ڪانفرنس ۾ شريڪ ڪارڪنن کي خطاب ڪندي چيو ته پاڪستان اولياء الله ٺاهيو هيو، پاڪستان کي ٺاهڻ ۾ علماء اهل سنت جو پاڪ فوج گڏ اهم ڪردار ادا رهيو آهي. ۽ هاڻي ڪجهه شرپسند ماڻهو ملڪ پاڪستان جي خلاف ۽ افواج پاڪستان جي خلاف ڳالهائين پيا. انجمن طلبه اسلام ملڪ پاڪستان جي تحفظ لاء هر وقت پنهنجي ملڪ جي فوج سان شان بشانه گڏ آهي. ان موقعي تي انجمن طلبه اسلام شڪارپور جا عهديدار باز محمد مصطفائي، جهانزيب علي شيخ، اسد الله ڪرمي ۽ ڪيترن ئي ڪارڪنن شرڪت ڪئي. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي website www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.